بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم پيارا دوستو ساٿيو ٻڌندڙؤ توهان سڄڻن جي خدمت ۾ سڪ ڀريو سلام ان دعا سان شل جٿي هجو شاد ۽ آباد هميشه مسڪرائيندا رهو دوستو اڄ اسان هڪڙي ڏاڍي دلچسپ قصي سان گڏ توهان جي خدمت ۾ حاضر آهيون دوستو ڳالهه ٿا ڪن ته ڪنهن بادشاهه کي ست پٽ هيا. پوء انهن ستن مان ڇهه ڄڻا ويچارا عقل جا پورا سارا ۽ بي همت. باقي جيڪو ننڍو شهزادو هيس اهو عقل ۾ به اڳرو ۽ دلير به. ان شهزادي جو نالو هو امير حمزو. امير حمزو. پوء بادشاهه جا ست ئي پٽ جڏهن جوان ٿيا ته هر ماء پيء وانگر بادشاهه کي به ٿيو ته مان پنهنجي پٽن کي پرڻايان. پر بادشاهه کي جو ست پٽ هيا ته بادشاهه چيو ته مان هن پنهنجي ستن پٽن کي اهڙي گهران پرڻايان جو ست ئي ڪنواريون پاڻ ۾ ڀينر هجن. معنيٰ ڪنهن هڪڙي گهر مان مان پنهنجا پٽ پرڻايان. غريبن وٽ ته اهڙا سڱ گهڻا پئي مليا، پر بادشاهه پنهنجي جوڙ جهڙا پئي ڳوليا. سو ويجهن بادشاهن ۾ يا اميرن وزيرن وٽ اهڙو جوڙ ملڻ ڏاڍو مشڪل هو. نيٺ بادشاهه پنهنجي وزير کي چيو ته مالڪ جو ملڪ گهڻو پيو آهي، وڃ ڳولا ڪر. جتي به ڪنهن بادشاهه جون ست ڌيئر هجن، انهن سان وڃي ڳالهه پڪي ڪري آ. وزير خرزين خزاني جي ڀري اٿي روانو ٿيو. هلندو هلندو ڪيتريون بادشاهيون هن لتاڙيون. جٿي وڃي ڪٿي پنج، ڪٿي ڇهه، ڪٿي چار، پر معنيٰ ست نه پيون ملن. بادشاهه جو چوڻ هو ته ست هجن. معنيٰ جن جو نالو ست، اهي هن کي ملن ئي ڪونه. هڪڙو ملڪ لتاڙي، ٻيو ملڪ لتاڙي، آخر هلندو هلندو نيٺ هڪڙي ڏينهن اچي هڪڙي شهر ۾ پهتو. رات جو هن هڪڙي پوڙهي هجي، ان پوڙهيء کي چيائين ته تون مون کي پاڻ وٽ رهاء، توکي مان خرچ پکو ڏيندس. ان پوڙهيء جي گهر اچي مهمان ٿيو. پوڙهيء جي گهر مهمان ٿيو. رات ٿي، ماني ٽڪي کائي، هاڻي پوڙهيء سان ڪچهري پيو ڪري. پوڙهيء سان ڪچهري ڪندي ڪندي وزير کي چڱو ٽائيم ٿيو هو جو پنهنجي ملڪ مان نڪتو هو. ائين وزير کي پنهنجا ٻچا ياد اچي ويا. ائين اکين ۾ پاڻي اچي ويس. مائي جو ڏٺو، مائي هن کان پڇيو ته با ڇا ٿيو ٿي؟ ڇو ڳالهائيندي ڳالهائيندي روئي ڏني؟ هن چيس ته ٻيو ناهي بادشاهه جو انگل آ، سو هاڻي انهي انگل جي پورائي لاء نڪتو هان. ڪٿي ست ملن ئي ڪونه ٿيون. بادشاهه کي هن ست پٽ، چئي ٿو اتان پرڻايان جو هجن به ست ڀينر. پر هجن به معنيٰ ڪنهن بادشاهه جون. سو هاڻي ڳولي ڳولي ٿڪجي پيو آهيان، ڪٿان ملن ڪونه ٿيون. اڄ هتي تنهنجي شهر ۾ مان انهي خيال سان آيو. هيڏا ڏينهن ٿيا آهن، هاڻي نه ٿيون ست لڀن. مون کي پنهنجا ٻچن ٻارن جي سڪ لڳي آهي. سو انهي جي ڪري اکين ۾ پاڻي اچي ويو. هن جو اهو چيو ته ائين دائي کڻي ٽهڪ ڏنو. دائيء جو ٽهڪ ڏنو ته هن کي عجب ٿيو ته ڀلا مان روئان ٿو، هيء ٽهڪ ٿي ڏي. پر ڏاهو ماڻهو هو. سمجهيائين ته ڪا انهي ۾ مام آهي. ٻڍڙي کي چيائين ته ڏي خبر ڇو تون کلينء منهنجي ڳالهه تي؟ مائي چيس ابا ڪٿي چور سڃان ته ڪٿي ڍور سڃان. اڃا رات جيڪا گذري آ، هڪڙو وزير هتي ٽڪيل هو. اهو وري وتيو ٿي پنهنجي بادشاهه جي ستن ڌيئرن جا ور ڳوليندو. انهي جي بادشاهه کي هيون ست ڌيئر. سو اهو وري انهن جي مڙسن جي ڳولا ۾ معنيٰ انهي جي به اها هئي ته مان ڪٿي پرڻايان ته ست ڀائر هجن. سو اهو به رات هتي مون وٽ هو. اڄ صبح جو هتان چئين ته هاڻي نٿو ٿئي ته فلاڻي شهر نالو کنيس انهي فلاڻي شهر ڏانهن روانو ٿيو آهي. تون پيو ٿو هتي ڳولين ۽ هو جيڪو آهي ته هو کيون گهمائيندو ٿو وتي ته ڪير وٺيس ڪونه ٿو. وزير جو ڳالهه ٻڌي ته وزير کي پيٽ ۾ ساهه پيو. هاڻي رات هئي، جيئن تيئن ڪري هن رات نڀائي. صبح ٿيو، پوڙهي جنهن شهر جو نالو کنيو هو، انهي ڏي ڪيائين رخ. چئن ڏينهن جو پنڌ کڻي ٻن ڏينهن ۾ پورو ڪيائين. پوڙهي هن کي پار پتا ڏنا ها، پر رستي ۾ هن کي ڪٿي به انهي پارن پتن وارو ماڻهو نه مليو. نيٺ وڃي ان شهر ۾ پهتو. اتي به ڪنهن پوڙهيء جو گهر هن وڃي ڳوليو. اتي هن رهڻ جو بندوبست ڪيو. گهوڙو ٻڌئين اتي پوڙهي وٽ، پاڻ شهر جي ٻاهران دروازي تي اچي ويهي رهيو. اتان جو جيڪو شهر هيو، ان شهر جي ٻاهران دروازي تي اچي ويهي رهيو. سامهون رستي ۾ اکيون هجنس، ڇو جو هي آيو هو تيز. هي آيو تيز. هن سمجهيو ته پوڙهيء جو چيو آ ته اتي ته ٿي سگهي ٿو ته هو اڃا هتي نه پهتو هجي. مان تيز آيو. هي اتي رستي ۾ ئي اکيون وجهي ويٺو هجي. ٻه ڏينهن انتظار ڪيائين. ٻه ڏينهن انتظار ڪيائين پر هن کي انهي آري پاري وارو ماڻهو ڏسڻ ۾ نه آيو. مايوس ٿي ۽ اٿيو ته ڀلا وڃان دائيء جي گهر. جيئن اٿيو ته هن کي پري کان ائين مٽي اڏامندي، ڌوڙ اڏامندي نظر آئي. معنيٰ سمجهيائين ته ڪو گهوڙي سوار اچي ٿو پيو. بيهي رهيو. گهڙي ڪانه گذري ته هڪڙو گهوڙي سوار اچي اتي در تي لٿو. وزير کي پار پتا مليل ها. وزير پار پتن مان هن کي سڃاتو ته ڀڻا هي ته اهو ساڳيو ماڻهو آهي جنهن جو مان انتظار پيو ٿو ڪيان، جنهن جو مون کي دائي ٻڌايو. سو بنا ڪڇڻ پڇڻ جي انهي سوار جي پٺيان لڳو. جيڏي اهو، هي به ان جي پٺيان. توهان جو سوار به جيڪو هو، سو اهو به پڇائي پڇائي وڃي انهي ساڳي دائيء جي گهر ٽڪيو. اها ڪا مائي اتي معنيٰ مسافر خاني وارو ڪم ڪندي هئي. معنيٰ ڪو پرديسي مهمان ماڻهو ايندو هو، مسافر ايندو هو ته انهن کي پاڻ وٽ رهائيندي هئي. سو انهي کي به ڏس انهي مائيء جو مليو. هي به وزير اچي اتي پهتو، جتي هي پاڻ ٽڪيل هو. رات ٿي، رات ٿي ته هن وزير اهو جيڪو نئون مهمان هيو، وڃي انهي جو پاسو ورتائين. پاڻ هرتو ٿي هن کي ٻڌائين ته ادا مان ست ڪنواريون انهن جي تلاش ۾ نڪتل هان، ڏاڍو ملڪ ولوڙيو اٿم، ست ڪنواريون کپن، ڇو جو اسان جا ست گهوٽ آهن. هن جو اهو چيس ته هن چيس ته ادا مان پاڻ به اهڙن ستن شهزادن جي ڳولا ۾ آهيان، جن سان منهنجي بادشاهه جي ستن شهزادين جي شادي ٿئي. يار پوء ته واهه جو ڪم ٿيو. ادا ڳالهه پڪي ٿي وئي. هن وزير سان گڏجي چيائين ته ٺيڪ آ، صبح تون هل مون سان پنهنجي ملڪ هلي اتان بادشاهه سان مل، بادشاهه سان مل جيڪو شهزادين جو پيء آ، انهن سان مل ڳالهه پڪي ڪري تاريخ مقرر ڪري پوء ڀلي تون موٽ. صبح جو هي انهي وزير سان گڏ روانو ٿيو. اهو ست شهزاديون جنهن جون ڌيئر هيون، انهي بادشاهه سان وڃي مليو. انهي بادشاهه سان ڳالهه پڪي ڪئي. انهي کي ٻڌائين ته ڀا منهنجو بادشاهه آ فلاڻي ملڪ جو، انهي کي ست پٽ آهن. انهي جي به ڊمانڊ اها آهي ته مان هڪ گهر مان شادي ڪيان. سو هاڻي ڏاڍو ڀلو ٿيو، توهان جي به ڊمانڊ اها هئي. شاديء جي تاريخ مقرر ڪري اتان نڪتو. نيٺ اچي پنهنجي ملڪ پهتو. بادشاهه کي خوشخبري ڏني. بادشاهه به ڏاڍو خوش ٿيو. هاڻ سائين شاديء جون تياريون ٿيڻ لڳيون. مقرر تاريخ تي بادشاهه وڏي هڪڙي ڄڃ وٺي ست گهوٽ جيڪي هجن پٽ انهن سميت روانو ٿيو. ست ئي گهوٽ اهي به گهوڙن تي هجن. وڏي ڄڃ هجي روانو ٿيو. جڏهن شهر کان ٻاهر نڪتا ته جيڪو ننڍو پٽ هوس امير حمزو اهو پيء وٽ آيو. ان کي چيائين ته بابا هي اسان ڇا ٿا ڪيون؟ ست شهزادا، ائين سمجهو ست ئي ولي عهد، تون پاڻ بادشاهه، امير، وزير، سڀ شهر ڇڏيون هلون ٿا. پويان نه ڪنهن دشمن کي ڪا خبر چار پوي ۽ اهي چڙهائي اچي ڪن، شهر تي اچي چڙهائي ڪن ته انهن سان مقابلو ڪير ڪندو؟ بابا چڱو ائين آ ته اسان مان هڪڙو هتي رهي. هاڻ سائين ڪير رهي؟ بادشاهه پاڻ به چئي پيو ته منهنجي پٽن جي شادي آهي مان پاڻ وڃان. هي به سڀ گهوٽ هر ڪو چئي ته نه ابا هاڻي شادي منهنجي آهي ته مان ته هلندم. سڀ پيا چون ته ڳالهه تنهنجي صحيح آهي پر ابا هتي رهي ڪير؟ سڀ ڪو پيو چاهي ته مان وڃان. نيٺ هتي امير حمزي هن کي چيو بادشاهه کي ته بابا هاڻي توهان سڀ وڃو مان هتي ٿو ترسان. ابا ائين وري ڪيئن تنهنجي شادي آ تون ڪيئن نه هلندين؟ هن گر اهو گز پنهنجو ڏنو، گز ڏنو بادشاهه کي، بابا هي منهنجي پاران کڻي وڃو، تان هن سان منهنجون منهنجي ڪنوار جون لائون لهرائجو. منهنجي پاران هي گز کڻي وڃو. بادشاهه جي به دل نه پئي چئي پر بادشاهه کي پٽ واري ڳالهه لڳي ته چوي صحيح ٿو. نيٺ بادشاهه هن کان اهو گز کنيو. هي جيڏي مهل وڃن پيا ته امير حمزي وري پيء کي چيو ته بابا هاڻي هڪ ڳالهه ٻڌو. هتان وڃون ٿا رستي تي اٿو هڪڙو کوهه. کوهه اٿو ان جي ڀرسان اٿو هڪڙو وڏو بڙ جو وڻ. اتي پهچندؤ نه ويهڻ جي لاء به ڏاڍي وڻندڙ جاء اٿو. ڏاڍي ٿڌڪار لڳو پيو آهي. پر اتي هڪڙو رهندو اٿو ديو، سو تنهن جي ڪري ڀلجي به انهي وڻ وٽ لهجو نه، ٽڪجو نه وڻ وٽ. اهو مان تاڪيد ٿو ڪيان. پيء به چيو، سڀني به چيو ته ها با صحيح آهي، اسان اتي ڪونه ٽڪنداسين. ڄڃ رواني ٿي، امير حمزو گهر موٽي آيو. سائين ڄڃ هلي، هلندي هلندي رستي ۾ جو کوهه هيو ته وري کوهه وٽ پهتا. رات پئجي وئي هنن کي. رات پئجي وئي، ٿڪل به ڏاڍا ها. وري ڏٺن ته جاء به رهڻ جي لاء سٺي آ. پر هن جو جهليو هن ته ديو اتي رهندو آ. سو ديو جي خوف کان چين ته نه امير حمزي جهليو اتي رهڻو ناهي. ادا اڳتي هلو، ڏکيا سکيا اڳتي هلو. نيٺ چڱو پنڌ اڳتي وڃي اهي رات رهيا. اهڙي طرح ادا اهي منزلون ڪندا ڪندا نيٺ هڪڙي ڏينهن اچي انهي بادشاهي ۾ پهتا جتي هنن مائٽي ڪئي. مائٽي ڪئي، شاديء جون رسمون جيڪي سي خير خوشيء سان پوريون ٿيون. هر ڪو ماڻهو انعام اڪرام وٺي خوش ٿيو. امير حمزي جي ڪنوار انهي کي امير حمزي جي غز سان هنن پرڻايو. ٻڌاين ته با هن جي ڪري اسان پٽ کي ڇڏي آيا. ٺيڪ ٿيو. آخر سائين شادي ٿي. هن بادشاهه کان موڪلائي هي ڪنواريون وٺي ڏاج سميت پنهنجي بادشاهي ڏانهن روانا ٿيا. سائين هلندا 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 نيٺ وري اچي انهي کوهه وٽ پهتا، ديهه واري کوهه وٽ. اتي پهتا، رب جي قدرت وري به هنن کي اتي رات ٿي وئي. رات جو ٿي سڃاتن ته ساڳو کوهه آ. هاڻي ڪن چيو ته نه ادا امير حمزي جهليو هو سو هاڻي هتي رهڻو ناهي اڳتي هلو. پر هن جا جيڪي ڀائر هيا انهن چيو ته ڀا نه وڏو سفر ڪيو اٿئون سڄي ڄڃ ٿڪجي پئي آ. ويچارا ماڻهو اسان جي ڀؤ کان چون ڪونه ٿا باقي ٿڪجي پيا آهن. سو الائي ديو آهي به الائي امير حمزي جو وهم آ. ڇو وجهون پاڻ کي تڪليف ۾. پر ڀلا جي ديو هوندو به نه، هيڏا سارا پهلوان آهيون، اسان جي اڳيان ديو ڇا هوندي؟ ديو ديو جي ڪهڙي دال ڳرندي؟ امير حمزو جي پهلوان آ ته ڀلا اسان به ان جا ڀائر آهيون، اسان وري ڪو گهٽ آهيون ڇا؟ پاڻ ئي مقابلو ڪنداسين. ڇڏيو بابا لاهيو سامان. هاڻي شهزادن جو چيو ته بس سامان کڻي لٿو. سامان لٿو، کاڌي پيتي جو ڪري سڀني کائي پي ۽ نيٺ سمهي پيا. ڄڃ سڄي سمهي پئي. وڏو اسر ٿيو. ائين آهستي آهستي سجاڳي ٿي ماڻهن ۾. ابا ڏسن جو ته هن سڄي ڄڃ جيڪا ستل هجي، ان جي چوڌاري ڪارو ڪوٽ چڙهيو پيو آهي. ڪارو ڪوٽ. اڙي رات ته ڪا شيء ڪا هئي ڪانه. ڪارو ڪوٽ. اتي سڀني ٻين کي ڦڙڦوٽ پئجي وئي. سڀني ٻين کي اٿاريو. ابائي اٿو اٿو اٿو. سڀ اٿيا. ڏٺن جو ته سڀ ڊڄي ويا. ويٺا هجن، اٿن ڪونه پيا. آخر سج اڀريو، سوجهرو ٿيو. اها ڏسن ته هڪڙو وڏو ڪارو نانگ آ، جيڪو ڄڃ کي چوڌاري ويڙهيون ويٺو آ. وڏو ازغر نانگ آ. ڄڃ کي چوڌاري ويڙهيون ويٺو آ، پنهنجو پڇ جيڪو اٿس، اهو ورائي کڻي وات ۾ وڌو اٿئي. هاڻي نڪرڻ جي ڪا جاء ئي ڪانهي. هاڻي هر ڪو پيو روئي دانهون ڪري. دانهون ڪري. امير حمزي جا ڀائر، انهن جو به ههڙي آفت ڏٺي ته اهي ويچارا منهن لڪائي وڃي ويهي رهيا. جن هيڏيون ٻٽاڪون پئي، هاڻ سائين ڪاڏي وڃجي؟ نيٺ امير وزير جيڪي هيا، اهي اٿيا، آيا نانگ وٽ. نانگ کي منٿون ڪرڻ لڳا ته اسان کي رستو ڏي، اسان توکي ڪهڙي تڪليف ڏني آ، اسان کي رستو ڏي. نانگ هنن کي چيو ته امير حمزو منهنجو يار آ، مون کي ان جي منهن ڏسڻ جي سڪ آهي. هونء ته هتي ڪونه ايندو، پر جيڪڏهن توهان هن جي ڪنوار هتي ڇڏي ويندؤ نه ته هو ضرور ان کي وٺڻ ايندو. ان بهاني سان مان پنهنجي يار کي ڏسي سگهندس. هاڻي جي امير حمزي جي ڪنوار مون وٽ ڇڏيو ته مان توهان سڀني کي ڏيان موڪل. جي نه ته پوء سڀ هتي ويٺا هجو. وڏو وزير جيڪو هيو انهي نانگ کي چيو ته هاڻي ٻيا شهزادا به آهن، ڇهه شهزادا ٻيا آهن، انهن جون به شاديون ڪيون اٿئون، انهن جون به زالون آهن. ڪنهن جي به زال چوين ته توکي اها ڏيون، باقي امير حمزي جو نالو نه کڻ. هن جو اهو چيو ته نانگ با پڇ کي ڳهڻ شروع ڪيو. پڇ کي جو ڳهڻ شروع ڪيو ته هنن کي جيڪو چوڌاري گهيرو هيو، اهو گهيرو سوڙهو ٿيندو ويو. هاڻي ماڻهو ويا هڪ ٻئي جي مٿان چڙهندا، سٽبا پيا وڃن ماڻهو. اتي ماڻهو دانهون ڪري بادشاهه کي چيو ته سائين هاڻي جيئن وڻئي تيئن ڪر، اسان کي ته هن آفت مان ڇڏاء. بادشاهه منجهي پيو. بادشاهه نيٺ پاڻ آيو نانگ وٽ. هن کي چيائين ته منهنجا ڇهه پٽ، انهن جي جنهن مان ڪنوار وڻئي تون روڪ، امير حمزي جي ڪنوار نه روڪ. نانگ جي ڳالهه اها ته ڏيو ته مون کي امير حمزي جي ڪنوار، نه ته سڀني کي مان هتي ڪندس پورو. ائين چئي ڀاء پڇ کي وڌيڪ ڳيهڻ شروع ڪيائين. هاڻي ماڻهو ائين سمجهه هڪ ٻئي جي مٿان سسجڻ لڳا. ماڻهن بادشاهه کي چيو سائين هڪ ماڻهو جي ڪري سڀ مري وينداسين. هاڻي وڌيڪ پاڻ ڄاڻ ڏاڍو آن، اسان توکي ڇا ٿا ڪري سگهون، باقي اهو آهي ته ان هڪڙي جي ڪري مرندا سڀ. بادشاهه به ڏٺو ته هاڻي ٻي ڪا واهه ڪانهي، نانگ چوڻ ڪري ڪونه ٿو، نيٺ مجبور ٿي امير حمزي جي جيڪا ڪنوار هئي، اها ڏنن نانگ کي. اچي ڀاء، تون ڀلا نٿو پنهنجي ضد تان لهين، اچي هيء ٿي امير حمزي جي ڪنوار. هنن جو امير حمزي جي ڪنوار نانگ جي اڳيان آندي ته نانگ پنهنجو پڇ جيڪو هيو اهو وات مان ڪڍيو. وات مان ڪڍيائين رستو کلي ويو. امير حمزي جي ڪنوار کي وٺي ان کوهه ۾ هلي ويو. باقي جيڪا ڄڃ هجي اها روئندي پٽيندي، هاڻي ته خوشي ختم ٿي وئي، روئندي پٽيندي پنهنجي ملڪ ڏي رواني ٿي. امير حمزو روز شهر جي ٻاهران بيهي ڄڃ جو انتظار ڪندو هو. هڪڙي ڏينهن جيئن شهر جي ٻاهران بيهي ڄڃ جو پيو انتظار ڪري، ڏٺائين ته برابر ڄڃ اچي ٿي پئي. پر هي ڇا ڪو آواز ئي نه، نه دهل نه دماما، نه راڳ نه روپ، نه ناچ. جيئن ويجهو آيا ته هن کي روڄ راڙي جو آواز پيو اچي. ڀڻا هي ڇا پٽڪو سٽڪو پيو ٿو ٿئي. پڪ ٿيس ته هي ضرور کوهه تي رات ٽڪيا هوندا. مان هنن کي جهليو به پر هي ٽڪيا هوندا. هي تڏهن روئندا ٿا اچن. نيٺ ويجهو پهتا. امير حمدو اڳتي وڌي وڃي هنن کان پڇيائين ته ڀا ڇا ٿيو آ؟ ڳالهه ڪيائينس سڄي ته ڀا نانگ تنهنجي ڪنوار روڪي ڇڏي. هن کي جو اها ڳالهه ڪين هن اتان ئي گهوڙي تي چڙهي هڪڙو نوڪر پاڻ سان گڏ کنئي. هنن کي چيائين هاڻي توهان هلو، هاڻي مون کي ڇڏيو ته مان پنهنجي ڪنوار وٺي اچان. هي سڀ شهر واپس ٿيا. هي نوڪر ساڻ ڪري کوهه تي روانو ٿيو. امير حمزو جڏهن کوهه وٽ پهتو ته خيال ڪيائين ته گهوڙي ۽ نوڪر کي پاسي تي بيهاريان، پوء پنهنجو سر وڃي ته ڀلي وڃي، هنن ويچارن بيگناهن جو ڪهڙو ڏوهه ڪيو. اها ڳالهه سوچي هن ڇا ڪيو جو گهوڙو پري هڪڙي وڻ سان ٻڌئين. نوڪر کي به چيائين ته تون هيڏي پرتي ٿي بيهه. نوڪر به گهوڙي تي هجي، نوڪر به گهوڙي تي هجي، نوڪر نوڪر پنهنجو گهوڙو اصل تيار ڪيو بيٺو هجي، اشاري جي رڳو دير هجي. امير حمزو آيو اڪيلو کوهه جي مٿان اچي ڏسي ته هن جو دشمن اهو جيڪو نانگ آهي، هاڻي دشمن ٿيس نه، دوست وري اهو ڪهڙو ٿيو. ڏسي ته اهو ننڊ ۾ ستو پيو آهي ۽ هن جي ڪنوار جيڪا آهي اها هڪ پاسي کان ائين ويڙهي سيڙهي ويٺي آهي. دل ۾ آيس ته ستل جو ئي ڪم لاهيان، ان نانگ جو اتي ئي ڪم لاهيان جيئن ستو پيو آهي. وري چيائين ته نه، ڪنوار ڇا چوندي؟ پهريون دفعو ڪنوار مون کي ٿي ڏسي، ڇا چوندي ته بڻا ڪو گيدي آ. ستل دشمن تي وار ڪئين. اها ڳالهه سوچي ۽ هڪل ڪئين. هڪل ڪئين ته ديو جاڳي پيو. مٿي نهاريائين امير حمزي کي ڏسي ۽ چيائين ته تنهنجي ديدار جي مون کي سڪ هئي، اهو نصيب ٿيو. بس مان هي ڪم ڪيو انهي جي ڪري. هاڻي هيء تنهنجي ڪنوار ڀلي وٺي وڃ. پنهنجي ڪنوار ڀلي وٺي. پر منهنجو هڪڙو عرض اٿئي ته ڪڻڪ راڻي جنهن جو منهن ستن برقن مان به ائين پيو چمڪندو آ جو سڄو محل رات جو به ڏينهن وانگر پيو ٻرندو آ. ايڏي سهڻي آ ست پردن ۾ به هن جو منهن پيو ٻرندو آ ڪڻڪ راڻي جو. اها ڏڦير ديو مون کان کسي آ. اها جي نه تون مون کي وٺي ڏين، مان انهي جي ڪري تنهنجو ۽ الله جو آسرو ڪري اچي هن کوهه ۾ ڪريو هان ته تون ايندين، تون منهنجي مدد ڪندين. هاڻي منهنجي مدد ڪر. ڪنوار توکي مان ڏيان ٿو، پر جي اها مون کي آڻي ڏين ته تنهنجو مون تي ٿورو ٿيو. امير حمزي دل ۾ چيو ته يا ته مدد نه گهري ها، جي گهري اٿس ته هاڻي مڙسن جو وڙ ناهي جو دل لاهي جواب ڏيان. ديو کي چيائين ته چڱو، اسان جي ٿئي الله توهار. جي جيئرا رهياسين ته اچي پنهنجي ڪنوار هٿ ڪنداسين. جي موئس ته اها به توکي پرتي. ديو چيس ته نه سائين، هيء تنهنجي ملڪيت آ. مان کيس هر طرح جو آرام ڏيندس. تون رڳو مون کي پنهنجو حق وٺ ڏي. امير حمزو آيو موٽي نوڪر وٽ. انهيء کي چيائين ته ڀاء هاڻي تون وڃ. تنهنجو ڪم ناهي. بس توکي موڪل آ. وڃي بابي کي، منهنجي ڀائرن کي، مٽن مائٽن کي ڏي سلام. انهن کي چئو ته مان وڃان ٿو ديو جي منهن ۾. جي هوندي حياتي ته اچي ملندس. نوڪر کي روانو ڪري، پاڻ الله توهر ڪري اٿيو روانو ٿيو. هڪڙي ڏينهن جو پنڌ هن منجهان مس ڪيو ته هن کي هڪڙو ٻڪرار ڏسڻ ۾ آيو. ٻڪرار ڏسڻ ۾ آيس جيڪو مڻ جو ڪهاڙو ڪلهي تي رکيل هجيس. سو ڇيلا کٿي جي ڪانڀي ۾ پويان ٻڌل هجن. سو ڇيلا. مڻ جو ڪهاڙو اهو ڪلهي تي ۽ ڪانڀي ۾ سو ڇيلا. ۽ انهن جي لاء وري ڊنگهرن جو پور اهو مٿي تي کنيو پيو ويو. مٿي تي ۽ هٿ ۾ ڍيرو هجيس اهو به ڪتيندو ٿو پيو وڃي. امير حمزي جو هن جي پهلواني ڏٺي، هل بڻائي انسان ناهي ته ڪو ديو آ، هيڏي طاقت. ويجهو ٿي هن کي چيائين يار واهه جو جوان آ، واهه جو پهلوان آ. ٻڪرار چيس سائين مان ڪهڙو جوان آهيان، ڏاڍو جوان ته آ امير حمزو، جنهن جو ڌرتيء تي ڌاڪو آ. امير حمزي چيس ادا هڪڙو امير حمزو ته مان به آهيان. ٻڪرار چيس ته سائين جي امير حمزو آن تون ته آڳل تنهنجي پيڇل منهنجي. جيڏي تون مان تنهنجي پويان. ائين چئي ٻڪريون کڻي اتي ڇڏيائين. امير حمزي سان اٿي ٿيو پنڌ روانو. سائين ٻئي ڄڻا هڪليندا هڪليندا آيا، تان جو هڪڙي هنڌ ڏسن ته هڪڙو ميهار آ، جيڪو نديء جي ڪپ تي، درياء جي ڪپ تي پيو ٿو مينهون چاري. درياء جي ڪپ تي پيو ٿو مينهون چاري. هڪ ٽپ ٿو ڏي ته نديء جي هن ڀر وڃي ٿو پيئي پوي. وري اتان ٽپ ٿو ڏي ته نديء جي هن ڀر اچي ٿو بيهي. معنيٰ ايڏو ٽپ ٿو ڏي. هن کي ڏسي ٻئي ڄڻا حيران ٿي ويا. ويجهو اچي هن کي سلام ڪين. امير حمزي چيس، يار تون واهه جو جوان ٿو ڏسجين. ميهار چيو، ادا مان ڪهڙو جوان آن. ڏاڍو جوان ته امير حمزو آ، جنهن جو ڌرتيء تي ڌاڪو آ. امير حمزي چيس، يار هڪڙو امير حمزو ته مان به آهيان. ميهار چيس، سائين جي امير حمزو آن تون ته مان به تنهنجي ڪڍ. مينهون پرتيون رب کي. ائين چئي ميهار به هنن سان جو همراهه ٿي پيو. هلندا اچن، هلندا اچن، ڏسن ته هڪڙو لوهار آ جيڪو ويٺو ٿو تير ٺاهي. ان جي پاسي کان هن ٻه ٽڪريون. اهي جڏهن آهستي آهستي رڙهي اچي ٿيون پاڻ ۾ ويجهيون ٿين ته هي رڳو انهن کي ٺوٺ ٿو هڻي ته وري پوئتي هٽي ٿيون وڃن. هي جو ويجهو آيا ته ان مهل اهي ٽڪريون به هن کي اچي ويجهو پيون ته مٿان امير حمزو، ٻڪرار ۽ ميهار به اچي سلام ڪيو. لوهار پهريون ته ٺوٺيون هڻي ٽڪرين کي ڪيو پري، پوء وعليڪم سلام چئي اچي هنن سان مليو. ٽئي ڄڻا حيران رهجي ويا. امير حمزي چيس، ٻيلي تون ته ڪو ڏاڍو جوان آن. لوهار چيس، ادا مان ڪهڙو جوان آن، ڏاڍو جوان آ امير حمزو، جنهن جو ڌرتيء تي ڌاڪو آ. امير حمزي چيس، هڪڙو امير حمزو ته مان به آهيان. لوهار چيس، سائين جي امير حمزو تون آن ته پوء مان به تنهنجو پوئلڳ آهيان. ائين چئي دڪان ڦٽو ڪري هن به امير حمزي جي ڪڍ وڃي. ٿورو اڳتي هليا ته هنن کي هڪڙو وري ٻيو ماڻهو ڏسڻ ۾ آيو، جيڪو ميدان ۾ بيٺو هجي، اکيون مٿي آسمان ۾ هجنس. هنن اچي سلام ڪيس. امير حمزي پڇيس، ادا، ڇو ٿو آسمان ۾ اکيون وجهيون بيٺو آهين، خير ته آهي؟ خير ته آهي؟ هن چيو ته ڇهه مهينا ٿيندا جو مان هڪڙي ڪونج کي گز هنيو هو. مان گز اهڙو زور سان هڻندو آهيان جو اهو پنج مهينا پيو مٿي ويندو آهي، هڪ مهينو ان کي موٽڻ ۾ لڳندو آهي. اڄ ان جي ڪرڻ جو ڏينهن آهي، تنهن جي ڪري انتظار ۾ بيٺو آهيان، مٿي آسمان ۾ پيو ٿو ڏسان ته ڄاڻ ڪريو. هن اڃا ڳالهه پوري نه ڪئي ته گز ڪونج سميت اچي هيٺ ڦهڪو ڪيو. ڏسي سڀ حيران ٿي ويا. امير حمزي چيس، ٻيلي تو جهڙو جوان نه ٻڌوسين نه ڏٺوسين. هن چيس، سائين مان ڪهڙو جوان آهيان. ڏاڍو جوان آ امير حمزو جنهن جو ڌرتيء تي ڌاڪو آ. امير حمزي چيس، يار هڪڙو امير حمزو ته مان به آهيان. هن چيس، سائين جي تون آن ته مان به تنهنجي ڪڍ ٿو لڳان. اهڙي طرح پنجون يار به اچي هنن سان مليو. ڪونج جو ڏٺن سڀني کي اچي بک لڳي. سو خيال ڪيائون ته ڪٿي ڪا باهه ڏسڻ ۾ اچي ته هي ڪونج پچائي هيانء جهل ڪيون. ٻڪرار کي چيائون ته ادا تون هيئن ڪر ڪنهن وڻ تي چڙهه، ڪو ڪا وسونء ڪو دونهين جو نشان ڏس ته باهه جو بندوبست ڪيون. ٻڪرار چڙهيو وڻ تي، ڏٺائين ته هڪڙي پاسي کان دونهين جي سنهي لاٽ پئي ٿي نظر اچي. هيٺ لهي هنن کي چيائين ته يار باهه هن پاسي ڏي دونهون ڏسجي ٿو. سڀني چيس ادا دونهون به ڏٺو آ تون ته هاڻي کڻي به تون اچ. هن چيو ٺيڪ آ مان وڃان ٿو. هي هليو وڃي اتي پهتو، ڏسي ته هڪڙو ديو آ جيڪو ليٽيو پيو آ. هن جي اکين جا ڇپر جيڪي هن ايڏا ته وڌي ويا آهن جو وڃي گوڏن تي پيا اٿس اکين جا ڇپر. ٻڪرار چاهيو ته سوچيائين ته ڀلي ستو پيو هجي، باهه کڻي مان هليو وڃان. پر وري خيال ٿيس ته يار بنا موڪلائڻ جي شيء کڻڻ مردن جو وڙ ناهي، پهلوان جو هيو. سو هڪل ڪري چيائينس ته ماما مان هتان ڇيڻو دکائي وٺان. مان هتان ڇيڻو دکايان. ديو چيس ته بابا ڀلي، پر يار پهريان ته مون کي هٿ ڏئي اٿار. گهڻي وقت کان سمهڻ جي ڪري منهنجا پاسا ئي لڳي ويا آهن، مان اٿي نٿو سگهان. ٻڪرار جيئن وڌي ديو کي هٿ ڏنو، هن ورائي کڻي گوڏن هيٺان ڏنو. مڙس اتي ئي هٿيڪو ٿي ويو. هوڏانهن امير حمزو ۽ هن جا ساٿي ٻڪرار جي انتظار ۾. جڏهن چڱي دير ٿي، هنن سمجهيو ته يار مڙس کي ڪي پنهنجا ڇيلڙا ياد اچي ويا، جو پڇاڙي جو موڪليائين به ڪانه. ميهار کي چين، ادا تون وڃ باهه کڻي آ، تون انهي طرف ڏي وڃ. ميهار ٻڪرار جا پيرا کڻي ٿيو روانو. ساڳئي هنڌ پهچي ڏسي ته ديو به. نيٺ همت ڪري اتان باهه کڻڻ تي هجي، ٽانڊو کڻڻ تي هجي ته ديو چيس، ابا! مون ٻڍڙي کي پاسي اٿلائي ڏينهن ٿي ويا آهن، ڀلائي ڪري مون کي هٿ ڏئي ته اٿار. ميهار جيئن وڌي وڃي هن جو هٿ وتو، تيئن ديو هن کي به ورائي کڻي گوڏي هيٺان ڪيو. چڱو ٽائيم ميهار کي به ڏٺن، پر هو نه موٽڻو هو سو نه موٽيو. هن چيو ته ادا هن کي به پنهنجون ڪي ڪنڍيون ياد اچي ويون. ويندي وير ۾ ئي ڪانه ڪيائين. هاڻي ڀلا آهي ڪو توهان مان جيڪو وڃي؟ لوهار چيو ته ادا مان ٿو وڃان. لوهر کي چيائين ته يار ڳالهه ٻڌ، جي اڄ وڃڻو ٿي دڪان تي ته هينئر ئي ٻڌاء. لوهار چيو ته ادا جي دڪان جي مون کي ايتري ڳڻتي هجي ها ته مان هتي توهان سان اچان ئي ڪونه ها. ائين چئي روانو ٿيو. دونهين تي پهتو ڏسي ته ديو. ٿورو شڪ پيس. پر دل جهلي چيائين ته ماما ڇيڻي دکائڻ جي موڪل آ. ديو هن کي چيو، ابا مون کي پاسا وٺجي آيا آهن، ٿورو مون کي هٿ ڏئي اٿار. ائين ديو هن کي به ساڳي طرح سٽ ڏئي کڻي ٻين سنگتين سان ڀيڙو ڪيو. لوهار به ڪونه موٽيو. امير حمزي ان ڪونج واري کي چيو، يار هاڻي سڀ وڃي پنهنجي گهر آسودا ٿيا، سو تون به جي سنگت ٽوڙين ته هاڻي ئي کڻي ٻڌاء. هن چيو، سائين وڃڻ وارا ويا، منهنجو سر سائين سان آهي، مان توهان سان گڏ آهيان، مون کي وڃڻو ناهي، وڃڻو هجي ها ته مان اچان ڇو ها؟ ائين چئي هو به اٿيو، ساڳن پيرن تي ٿيو روانو. اتي پهتو، هن سان به ديو ساڳي ڪار ڪئي. جڏهن امير حمزي يارن جي موٽڻ جو آسرو پليو، پاڻ ئي انهي پيرن تي اٿي پنڌ پيو، اهي پير وٺي پنڌ پيو. ڏسي ته ٻيلي هڪڙي آفت جيڏو ديو ستو پيو آهي. شڪ پيس ته مڙا منهنجا دوست وفادار ها، اهي ڪڏهن گم نه ٿيا آهن، منهنجا دوست هن گم ڪيا آهن. اڃا ان ويچار ۾ ئي هيو ته هن کي چار ڇيڻا به اتي ڏسڻ ۾ آيا، دونهين جي چلهه وٽ اتي چار ڇيڻا به هن کي ڏسڻ ۾ آيا. هاڻي هن کي پڪ ٿي ته چار يار هيا منهنجا، هر هڪ اهو ڇيڻو کنيو پئي، پر هن گم ڪيا آهن. هي سڄو ڪم انهي ديو جو آهي. ديو کي چيائين، سائين باهه کڻان؟ ديو ساڳو هريل، بابا ڀلي پر مون کي هٿ کان وٺي اٿار. امير حمزي هن کي شڪ پئجي ويو ته سڄو چڪر هن ۾ آهي. هن ديو جيئن هن کي هٿ ويجهو ڪيو، امير حمزي هيئن هٿ کان وٺي اهڙي سٽ ڏنس جو ديو وڃي ائين سمجهه جهوپڙي کان پرتي ڪريو. ڇا ڏسي ديو جو ڪريو پرتي وڃي ڪريو، ڏسي ته هن جا دوست او ائين ڪيولين وانگر پيا آهن. امير حمزي پنهنجي دوستن کي اٿاريو، مليا، هنن کان قيد ٿيڻ جو پڇيائين، سڀني ساڳي ڳالهه ڪيس. سڀني ساڳي ڳالهه ڪيس. ايتري ۾ ديو به ڌڪ جهلي ٻرهانگون ڀريندو اچي ويجهو بيٺو. پر هاڻي ڀؤ کان ڊڪ اصل ڏڪي پيو. اتي امير حمزي ديو کي چيو ته يار تون ته ڪو ڏاڍو جوان آن، منهنجا هيڏا پهلوان دوست چار، انهن کي هڪڙي ئي گوڏي تون هيٺ ڪري ويهي رهين. ديو چيس ته سائين مان ڪهڙو پهلوان آن، ڏاڍو مڙس ته امير حمزو آ جنهن جو ڌرتي تي ڌاڪو آ. امير حمزي چيس يار هڪڙو امير حمزو ته مان به آهيان. ديو چيس ته سائين جي تون آن ته آڳو تنهنجو پيڇو منهنجو. ائين چئي هي به ٿيو هاڻي هنن جو همراهه. جڏهن ڪجهه پنڌ ڪيائون، ديو پڇيو سائين آخر هلڻ جو ڪيڏي ارادو اٿو؟ امير حمزي چيس ته يار مان وڃان ٿو ڏڦير ديو جي قيد مان ڪڻڪ راڻي کي ڇڏائڻ، توکي خبر آ ته ڪهڙي هنڌ آ؟ ديو هٿ ٻڌي چيس، قبلا اهو خيال لاهي ڇڏ. هو اهڙي بلا آهي جو اسان ديو به هن جي ڀؤ کان ڀڄي ست بادشاهيون پري دونهيون دکايون اچي هتي ڪريا پيا آهيون. ڪو به ديو هن جي ملڪ ۾ ڪونه ٿو رهي. سو تون اڪيلو آدمزاد اتي ڇا ڪري سگهندين؟ چڱو ائين ٿيندو ته ڪنهن ٻئي پاسي منهن ڪر. جنهن به بادشاهيء جي ڪا به حسين سهڻي عورت توکي وڻي، مان توکي آڻي ٿو ڏيان. باقي انهي نامراد ديو جي ويجهو نه وڃجان. امير حمزي چيس، يار! مون مون پنهنجي هڪڙي دوست سان واعدو ڪيو آهي، سو مڙندس ڪونه. توکي جي هلڻو آهي ته هل، نه ته يار اسان وڃون ٿا. ديو چيو ته هاڻي اها به ته سٺي ڳالهه ڪانهي جو مان توهان کي ڇڏيان. منهنجو ڪم هو توهان کي سمجهائڻ، نه ٿا سمجهو، ادا مان به توهان سان گڏ. هي ته هڪڙو سر آهي، پر جي ڏهه هوندا نه ته به دوستن تان قربان. پر يار مان وري به جهليندوسانو ته هلو نه. هليا. هاڻي ديو جيڪو هيو، ان کي خبر چار هئي، اهو سونهون هيو اتان جو، هنن کي ڪا تڪليف نه ٿي. نيٺ شام جو اچي هڪڙي شهر ۾ پهتا. امير حمزي چئني يارن کي هڪڙو هڪڙو رپيو ڏنو ته ڀلي وڃي شهر گهمو، کائڻ پيئڻ جو سامان ڀلي وٺو. باقي ديو کي ڏنائين هڪ سئو رپيا، ڇو ته ڄاتائين ته هن جو پيٽ ٿوري مان ته نه ڀربو. هاڻي ٻين کي جو هي ويا شهر گهمڻ، ٻيا جيڪي هيا انهن کي ته پئسا ڏنائين، اهي انهي پئسن جون شيون وٺي ۽ کائڻ لڳا. باقي ديو ڇا ڪيو جو آيو دڪان تي جيڪي روپيا هيس اهي دڪاندار جي منهن تي وڃي اڇلائيندو منهن تي اڇلائيندو وڃي. هڪڙو ٻيو هڪڙو ٻيو ٽيون او ٽوٽل روپيا هن جي منهن تي اڇلائي هاڻي جيڪو جتان پيو وڻيس اتان کڻي کائڻ لڳي. ٿورو ڌڪ کڻي ٿورو گهڻو ڌڪ ٻجهيو ته هن تي اثر ئي ڪونه پيو ڪري. آخر پڇاڙيء جو جيترو سامان کڻي سگهيو، اهو سامان به کڻي کنئي. سامان کڻي آيو امير حمزي وٽ. شهر جي ماڻهن ههڙي آفت جو ڏٺي، سڌا ويا بادشاهه وٽ. بادشاهه وٽ بادشاهه سلامت الائي ڪهڙي آفت آئي آهي شهر ۾ ڀيل ڪري ڇڏي اٿئي. بادشاهه لشڪر تيار ڪرايو. لشڪر تيار ڪرايو، مقابلي لاء سنڀري آيو. امير حمزي شهر جي ٻاهران امير حمزي ديو کي چيو ته تو ته بڻائي ڪم خراب ڪري ڇڏيو، هاڻي هي بادشاهه پنهنجو لشڪر ڪاهي آيو آهي، ماڻهن دانهون ڪيون هن تو تي ڪم خراب ڪري، هاڻي ڪير هنن سان منهن ڏيندو؟ ديو نه ڪا ڪئي هم نه تم، سامهون جي هڪڙي ٽڪري، انهي ٽڪريء تان وڏيون ڇپون کڻي ۽ بادشاهه جي لشڪر تي اڇلائڻ لڳو. ابا هيڏيون ڇپون جو هنن جي مٿان ڪرن پيون، ڪي ڀڄن پيا، ڪن جي مٿان ڪرن پيون، چڱو لشڪر بادشاهه جو تباهه ٿي ويو. هن بادشاهه جو ڏٺو ته بڻا هيء وڏي ڪا آفت آ، ائين سمجهه ته هو بادشاهه، هن بادشاهه آڻ مڃ، جيڪو هنن سان ويهڻ آيو. صلح جا شرط ٿيا، اڌ بادشاهيء جو ۽ ڌيء جو سڱ ڏنائين. بابا هاڻي ٺاهه ٿا ڪيون، جنگ ناهي، اڌ بادشاهي جو به ڏيان ٿو، ڌيء جو سڱ به ڏيان ٿو. امير حمزي اهو سڱ ٻڪرار کي ڏنو. ٻڪرار جي شادي ڪرائي انهيء سان. اڌ بادشاهي به انهيء کي بخشي. موڪلائڻ مهل هڪڙو تير ڏنائين هن کي. تير ڏئي روانو ٿيو. هن کي چيائين يار هي تير پاڻ وٽ قابو ڪري رکجان. جڏهن ڏسين ته تير ڪٽجي ويو آهي نه، پڪ ڄاڻجان ته منهنجي سر ڏي خير ڪونهي. هليا، پهتا وري ٻئي شهر ۾. اتي امير حمزي ٻين ٽن ڄڻن کي هڪڙو هڪڙو رپيو خرچي ڏني. ديو کي وري به سو رپيا ڏئي، هن کي چيائين ته يار اجائي جهڳڙي مان ڪو فائدو ناهي، پنهنجا پئسا ڏئي جيڪو وڻئي سو کائجان. پر ديو جي وري به ساڳي ڪار، وڃي شهر ۾ ٻڙ ڌڪ لاتائين. بادشاهه وٽ شڪايت پهتي ته بادشاهه به هن بلا سان مقابلي لاء لشڪر تيار ڪيو. ديو به لشڪر جو ڏٺو، هڪ وڻ با وڏو وڻ هجي، اهو پاڙئون ڪڍي رخ ڪيائين بادشاهه جي لشڪر ڏي. ڪيترائي سپاهي هڻي سٽي وڌائين. آخر انهي بادشاهه به آڻ مڃي. ٺاهه ٿيو، اڌ بادشاهي ۽ بادشاهه ڌيء جو سڱ ڏنو. ڏئي ۽ جند ڇڏائي. امير حمزي اهو سڱ ۽ بادشاهي ميهار جي حوالي ڪئي. ميهار جي شادي ڪرائين، اها بادشاهي به توکي ملي. وڃڻ مهل انهي کي به هڪڙو تير ڏنائين، ادا هي تير سهي قابو ڪجان، جيڪڏهن ڪٽيل ڏسين ته مون ڏي خير نه سمجهجانء. هاڻي هي چارئي ڄڻا روانا ٿيا. وڃي رات جو وڃي هڪڙي ٻئي شهر ۾ پهتا. صبح جو شهر گهمڻ لاء لوهار ۽ ان جيڪو ڪونج وارو هو گازڙيو، انهي کي رپيو رپيو ڏئي روانو ڪيائين. باقي ديو کي امير حمزي هاڻي ڏنا 200 رپيا. يار! هاڻي وڃي چار ڄڻا پچايون. هروڀرو ڇو ٿو کٽرا ڪرين؟ ديو چيس، سائين مان هاڻي ڪجهه به ڪونه ڪندس. پر جيڏي مهل شهر ۾ پاتائين پير، ساڳو ڳن، ساڳو ڪهاڙو. ڪئين لٽ مار شروع. هڪڙي شادي، ڪنهن جي ڪا شادي هئي، سو انهن جي ماني پئي تيار ٿي. ماني پئي تيار ٿي، سو سائين هن جو ڏٺا اهي لذيذ طعام ڏٺا، سو هن جي دل نه رهي. پلٿو ماري ويٺو کائڻ. ماڻهو ته با هن جي ڊپ کان. ديڳيون ڇڏي ڀڄي آ. هي بي فڪر ٿو ويٺو پنهنجو بڀ ڀڻ. شهر ۾ هل مچي ويو. ماڻهن وڃي بادشاهه وٽ دانهين ٿيا. بادشاهه پنهنجي پٽ کي هاٿيء تي چاڙهي هاٿيء تي چاڙهي روانو ڪيو ته ڀاء ڏس هڪ اهڙي آفت آئي آ. ديو به سائين طعام کائي شهر کان ٻاهر نڪتو مس ته شهزادو اچي پهتو. ديو شهزادي کي هاٿيء سنڀيت کنڀي کڻي اچي امير حمزي وٽ پهتو. بادشاهه کي خبر پئي ته ڀاء ديو تنهنجو پٽ کي به کڻي ويو. بادشاهه پنهنجي پٽ جي آزاد ڪرائڻ لاء وزير کي موڪليو، جنهن سان امير حمزي وري ڳالهيون ڪيون. وري به سائين اڌ راڄ ڀاڳ ۽ ڌيء جي سڱ ملڻ تي ٺاهه ٿيو. شهزادي کي آزاد ڪين. امير حمزي اها شادي جيڪا آهي ۽ بادشاهي لوهار جي حوالي ڪئي. اها لوهار جي شادي به ڪرائين، بادشاهي به انهي کي ڏئي، هڪڙو تير انهي کي به نشاني ڏئي اڳتي روانو ٿيو. هل هلان هل هلان وري اچي ٻئي شهر ۾ پهتا. وري به ديو جي ساڳي اتي شرارت، وري اتي جنگ ٿي، وري سائين ٺاهه ٿيو. امير حمزي کي ڌيء جو سڱ اڌ بادشاهي ڏنائين. امير حمزي اهو سڱ هن ڪونج وارو جيڪو گاسڙيو هيو، انهي کي پهڻائين، بادشاهي جو اڌ به انهي کي ڏنائين. وڃڻ مهل انهي کي به هڪڙو تير ڏنائين. هاڻي پاڻ اڳتي روانو ٿيو. هاڻي پاڻ ۽ ديو. سائين هل هلان هل هلان هل هلان هل هلان منزلون ڪندا اچي ڪڻڪ راڻي جي محل جي ويجهو پهتا. جيڏي مهل ويجهو پهتا ته ديو جي اک ڏڦير ديو جي محل تي جيئن پئي ته هن امير حمزي جي پيرن تي کڻي هٿ رکيا. هن کي چيائين سائين ديو کي جيڪڏهن تو هارايو ته اچي تو وٽ پهچندس نه ته پرتين پرينء کي مون ۾ سهپ ڪانهي، مون ۾ دم ناهي جو مان هن سان مقابلو ڪيان. وٺي آيو هين، هاڻي الله ڪندو ته کٽيندين، جي کٽيندين ته اچي پهچندوسين، نه ته منهنجي جاء ناهي. امير حمزو جڏهن ويجهو پهتو، ڏٺائين ته سڄو محل پيو ٿو جرڪي. گهريو محل ۾. محل ۾ وڃي ڏسي، هڪڙو ڪمرو، ٻيو ڪمرو، نيٺ هڪڙي هنڌ آيو، ڏسي ته هڪڙي سهڻي ملوڪ زادي آ، ستن پردن ۾ منهن بند ڪئي ويٺي. هي مٿي آيو، ات ان وٽ آيو، هن اچي هن جا اهي برقعن وانگر جيئن پوش هجن، اهي پوش لاٿا. ملوڪ زادي جي جيئن هن تي نظر پئي، سهڻو جوان هيو، هن جي حسن تي حيران ٿي وئي. هي وري هن جي سونهن تي مست ٿي ويو. آخر پڇيائينس ته تنهنجو نالو ڇا آهي، هتي ڪيئن ٿي رهين؟ ڇوڪريء چيس ته شهزادا منهنجو نالو آ ڪڻڪ راڻي. مون کي هي ديو منهنجي پيء جي بادشاهي مان زوري کڻي آيو آ. ڏينهن جو شڪار تي ويندو آ، شام جو موٽي ايندو آ. هي ديو سڀني ديون کان وڌيڪ خراب آ. توکي هتي ڏسندو ته ماري ڇڏيندو ۽ مان نه سهي سگهندس. تنهنڪري بهتر ٿيندو منهنجي صلاح مند هتان هليو وڃ. امير حمزي چيس ته راڻي مان آيو ئي تنهنجي ڳولا ۾ آهيان. يا ته اچان ها، جي آيو هان ته هاڻي مڙس ٿي منهن ڏيندس. سڄو ڏينهن پاڻ ۾ ويهي ڪچهري ڪين. شام ٿي. شام ٿي ته ائين پهريون هوا لٿي. هوا لٿي ڏٺم ته آسمان تي ڪڪر ڇانئجي ويا. ڪڻڪ راڻي امير حمزي کي چيو ته هي انهي ديو جي هلڻ جي ڪري دز اڏاڻي ٿي. هاڻي ائين سمجهه ڄاڻ آيو. تنهن جي ڪري ڀڄي وڃي ڪٿي لڪ. امير حمزو ويٺو رهيو. ٿوري دير بعد مينهن جي ڪڻڪڻ شروع ٿي. ڪڻڪ راڻي اتي هن کي ٻڌايو ته هاڻي بلڪل ويجهو پهتو ٿي. امير حمزي تڏهن به ائين سمجهه ٻڌو اڻ ٻڌو ڪري ڇڏيو. جهٽ ڪانه گذري ته ديو آدم بوء آدم بوء ڪندو پئجي ويو. امير حمزو به ديو سان مقابلي جي لاء محل کان ٻاهر نڪري آيو. ديو جيئن ڏٺو ته پنهنجي محل جي ٻاهران هڪڙي ماڻهوء کي ڏٺائين تيئن ڪاوڙ ۾ ڪارو ٿي ويو. هڪڙي ڇپ کڻي امير حمزي تي اڇلائي. امير حمزي ڍال سان ان ڇپ کي اهڙو ته ٿيڙ ڏنو جو وڃي پرتي ڪري. ديو ڏٺو، مار، هي ته ڪا وڏي آفت آ. ويجهو اچي هن کي چيائين ته هٿيار اڇلاء، اچ ته هٿين خالي مقابلو ڪريون. امير حمزي به کڻي تلوار اڇلائي. ٻئي سائين هاڻي ٻکين پئجي ويا. پهرئين امير حمزي کي ديو ڦيرائي پٽس تي هنيو ته گوڏن تائين زمين ۾ هليو ويو. امير حمزي پاڻ کي آجو ڪيو. ديو کي ٻک وجهي مٿي کنئي. ڦيرائي ڦيرائي اهڙو زور سان زمين تي هنيس جو هو چيلهه تائين زمين ۾ گهڙي ويو. وري ديو ڪاوڙ مان اتان نڪتو. امير حمزي کي گهمائي گهمائي زمين تي هنئي ته سيني تائين مٽي ۾ پورجي ويو. امير حمزي پاڻ ڇڏايو. جوش مان ديو کي ڦيرائي ڦيرائي اهڙو ته زور سان زمين تي هنئي جو هو ڳچيء تائين ڌوڙ ۾ دفنائجي ويو. گهڻي ڪوشش ڪيائين پر اتان نڪري نه سگهيو. امير حمزو تلوار کنئي، هڪڙو ڌڪ هڻي ۽ ديو کي ماري. امير حمزي جو جيڪو دوست ديو هيو، انهي به اهو سڄو تماشو پري کان ڏٺو. جيئن جو ڏٺائين ته ماريو اٿائين تيئن پکي وانگر اڏامندو آيو. اڏامندو آيو امير حمزي کي ڪلهي تي کڻي سڄي شهر جي چوڌاري ڦيرائي وري آڻي هن کي محلات ۾ لاٿائين. ڏاڍو خوش هجي. امير حمزي کي چيائين ته سائين مان انهي ديو جي ڀؤ کان 12 مهينا ننڊ نه ڪئي اٿم. هاڻي مون کي اجازت ڏي ته مان اک لائي وٺان. پر ڇهه مهينا مون کي نه اٿارجان. امير حمزو پوء اچي ڪڻڪ راڻي سان مليو، جيڪا اڳ ئي در تي بيٺي هئي. ٻئي ملي ڏاڍا ٿيا خوش. امير حمزي شهر گهميو، ڏسي ته سڄو شهر ويران لڳو پيو آهي. ماڻهو جي ڪا ڌپ ئي ڪانهي. باقي کاڌ خوراڪ جو ائين سمجهه ته ڪا ڳڻپ ئي ڪانهي، شمار ئي ڪونهي. سٿيا پيا آهن پر معنيٰ ماڻهو آهي ئي ڪونه. هن کان پنهنجو ملڪ ئي وسري ويو. رات ڏينهن شڪار جي شوق ۾ ڪڻڪ راڻي جي محبت ۾. هڪڙي ڏينهن ڪڻڪ راڻي جيئن محلات جي هيٺان وهندڙ نديء ۾ تڙ پئي ڪيو، تيئن ڦڻي ڏئي، ڦڻيء ۾ ڦاٿل جيڪي وار هجنس، اهي ڳوڙهي، وار چڱا ٿيس، اهي ڳوڙهي ڪري کڻي هن نديء ۾ اڇلايا. اچي جا هڪڙي سينگاري مڇي، تنهن اهي وار ڳهي ڇڏيا. ڪڻڪ راڻي جا وار ها سونا. ڪڻڪ راڻي جا وار ها سونا. هڪڙي ڏينهن اها مڇي ڳهي ڇڏيا، مڇي پاڻي ۾ پئي هلي. نيٺ اها مڇي ڪنهن ٻي بادشاهيء ۾ هڪڙي مهاڻي جي ڄار ۾ وڃي ڦاٿي. اتفاق سان اها سينگاري مڇي ڄار ۾ ڦاٿي، جنهن جي پيٽ ۾ ها ڪڻڪ راڻي جا سونا وار. انهي ڏينهن وري هن غريب جو ڀاڳ اهڙو جو ڄار ۾ ڦاٿي به رڳو اها هڪڙي مڇي. سو مهاڻي دل ۾ خيال ڪيو ته مون کي آهي بڻا ٻچن جو ڍير، سو هن مان انهن جو ڪيئن پيٽ ڀربو؟ تنهن ڪري مڇي به ڏاڍي سهڻي آ، انعام جي به لالچ ٿيس. چئي وڃان ٿو بادشاهه وٽ سوکڙي ڪري کڻي. بادشاهه به انعام ڏيندو. بادشاهه هن کان مڇيء جو تحفو قبول ڪري مهاڻي کي انعام ڏئي روانو ڪيو. ٻانهيء کي ملي مڇي. ٻانهي وڃي مڇي جو چيري ڏسي ته اندران سونن وارن جي هڪ ڳوڙهي آ، اها نڪتي. ٻانهي اهي سونا وار کڻي سڌو آئي بادشاهه وٽ. بادشاهه سونا وار ڏسي ڪڻڪ راڻي تي ائين سمجهه اڻ ڏٺو عاشق ٿي پيو. يڪدم شهر ۾ هوڪو ڏيارائين ته جيڪو ماڻهو مون کي اها راڻي آڻي ڏيندو، تنهن کي ڌيء جو سڱ به ڏيندس، اڌ بادشاهي به ڏيندس. هر ڪنهن ٻڌو. پڙهو ٻڌي هڪڙي پوڙهي بادشاهه وٽ آئي. اچي بادشاهه کي چيندي، بادشاهه، اهو ڪم ڪنديسين مان، پر پهريون ته مون کي تون مهاڻا گهرائي ڏي. ٻيڙين وارا اچي ويا. پوڙهي انهن کان پڇيو ته هن موسم جي مڇي اوڀاري هوندي آهي يا لهواري؟ مهاڻن چيو ته لهواري ٿيندي آهي. پوڙهي بادشاهه کي چيو ته هاڻي هيئن ڪر مون کي هڪڙي ٻيڙي، چار مهاڻا، اهي ڏي. ڇهن مهينن جو سيڌو سامان به انهي ۾ ڏي. بادشاهه جو حڪم ٿيو، پوڙهيء جيڪو گهريو، پوڙهي کي مليو. پوڙهي ٻيڙي ٻيڙو تيار ڪرائي کڻي درياء ۾ هاڪاريو. ٻيڙو سائين اوڀارو هلندو رهيو. هل هلان هل هلان، او جڏهن ڪڻڪ راڻي جي محل کي ويجهو آيا، پوڙهي ملاحن کي ٻيڙي ۾ ويهڻ لاء چيو. چيائين هاڻي توهان هتي ويهو. جڏهن ٻيڙو اچي ڪنڌيء سان لڳو، پوڙهي محل ۾ وڃڻ بدران شهر ۾ هلي وئي. شهر گهمي ڏٺائين سڄو سڃ لڳو پيو آهي. خيال ڪيائين ته ضرور هتي ڪنهن ديو جو واسو هوندو. اهو خيال ڪري هيء وري آئي اچي محلات جو پاسو ورتائين. لڪي لڪي محل ڏي پئي نهاري. هيڏانهن ڪڻڪ راڻي گهمندي گهمندي اچي ائين دريء وٽ بيٺي. دريء وٽ بيٺي ته هن جا سونا وار هجن. پوڙهيء جي نظر هن تي پئي. پوڙهي کي پڪ ٿي ته هيء اها ئي راڻي آهي، جنهن جي تلاش ۾ مان هتي آئي آهيان. هتي پوڙهي ڇا ڪيو جو معنيٰ بازار ۾ ته دڪان هر شيء سامان سان ڀريا پيا ها، ماڻهو هيو ڪونه. سو پوڙهي وئي هڪڙي دڪان ۾ اتي تيل تيل جو هڪڙو مٽ هجي، مٽ هجي تيل جو ڀريل. پوڙهي ڇا ڪيو جو ان مٽ ۾ ويهي سڄي معنيٰ تيل ۾ بڀوت ٿي وئي، وري ٻاهر نڪتي. انهيء حالت ۾ ڪڻڪ راڻي جي محل ۾ هلي وئي. ڪڻڪ راڻي جو هن کي ڏٺو ائين انهيء حالت ۾ ڪڻڪ راڻي حيران ٿي وئي. هن کي پڇيائين ته پوڙهي تون ڪير آن ڪٿان آئي آن؟ پوڙهي چيس ته امان مان هن شهر جي بادشاهه جي ماء هيس. جڏهن اهو مئو ديو هن شهر تي اچي ڪريو تڏهن ٻيا ته سڀ کائي کپائي ڇڏيائين. باقي مان تيل جي هڪ مٽ ۾ وڃي لڪيس. تيل جي ڌپ جي ڪري هن کي منهنجي ڌپ نه آئي. مان ان جي ڪري بچي ويس. هاڻي جڏهن ڏٺم ته ديو ويو آ مارجي، هتي به ڏٺم ته وسون اهي، سو وسونء سمجهي مان هتي آئي هان. الله جي ڏني مان ڪو ڪڻو ڏيندينء ته واهه، نه ته الله ڪڇ رکئي مان وڃان. منهنجو آهي ڪير ڪونه. ڪڻڪ راڻي کي هن تي رحم اچي ويو. هن کي چيائين، ماسي! ڪاڏي ويندينء، ڪير اٿئي؟ چيائين، ڌيء پٽ هيو، اهو به ويو هليو. هاڻي هتي ويهي کاء. مان به اڪيلي ٿيندي هان. هاڻي هڪ کان ٻه ڄڻيون ٿي پيونسين. شام ٿي، امير حمزو موٽي آيو. ٻڍڙي کي ڏسي ڇرڪ اچي ويس. ڪڻڪ راڻي کان پڇيائين. ڪڻڪ راڻي هن کي جيئن پوڙهي ٻڌايو، سڄي ڳالهه ٻڌائي. امير حمزي دل ۾ چيو ته هاڻي خير ڪونهي. هن مڪريل پير کوڙي ڪوڙ هنيو آ. ان مان ڀلائي ڪانه ٿيندي. چڱو ائين آ ته هن کي هاڻي ئي ٿڙا مٿي تي ڏيان. ڪڻڪ راڻي چئي ته نه، پوڙهي جهور آ، پنهنجي ئي ساهه ۾ ٿي مري، اسان کي ڇا ڪندي؟ اسان کي ڇا ڪندي؟ ڪڻڪ راڻي جو گهڻو ضد ڪيس، ٻڍڙي اتي ترسي پئي. هڪڙي ڏينهن خدا جو ڇا ٿيو، ٻڍڙي ڳالهين ڪندي ڪڻڪ راڻي کي چيو ته عورت ڪيتري به سچي هجي، پر مرد ان تي اعتبار مرد کي ان تي ۾ اعتبار نه ويهندو. هن چيو ته منهنجو مڙس ته مون تي پورو اعتبار ڪندو آهي. پوڙهي چيس تون پنهنجي دل ۾ کڻي ڪيتري به خوش هجين نه، پر ڳالهه سچي اها اٿئي. مان اهي جيڪي اڇا وار ڪيا آهن، مان اهي ائين ڪي اس ۾ ڪيا اٿم. جيڪو مان توکي ٻڌايو آهي، ڳالهه اها اٿئي. آخر نيٺ گهڻي جهڳ جهڳ کان پوء ٻڍڙي چيس، تون کڻي ڀلا منهنجي ڳالهه کي آزماء. مان ته چوان ٿي، تون چئين ٿي ته نه منهنجي مڙس جو اعتبار آهي، ڀلا کڻي منهنجي ڳالهه آزماء. هاڻي تنهنجو مڙس اچي، تون ان کان پڇجان ته ان جو ساهه ڪهڙي شيء ۾ آهي. ڳالهه پڪي ٿي وئي. رات جو امير حمزو ماني کائي جيئن ستو، ڪڻڪ راڻي پڇيس ته شهزادا! ڏي خبر تنهنجو ساهه ڪهڙي شيء ۾ آهي؟ امير حمزي کي هانء ۾ ڄڻ ڌڪ لڳي ويو. سمجهيائين ته اهي ڪم هن پوڙهي ڏائڻ جا آهن. نيٺ ڳالهه ڳڻي هن کي چيائين ته اها به ڪا عقل جي ڳالهه آهي. ساهه سڀ ڪنهن جو بدن ۾ هوندو آهي، ٻيو وري ڇا ۾؟ پر هن کي به سائين پوڙهيء پڪ باقاعدي پڙهايو هو، سو هيء مڃي ڪانه. نيٺ امير حمزي کي مڃائي ورتو. جنهن واعدو ڪيس ته مهيني کان پوء مان توکي ڏسيندس. مهينو مون کي ڇڏ، مان پوء توکي ڏسيندس. صبح جو ٻڍڙيء وري هن کان پڇيو. هن چيس ته مون کي چيو اٿئي ته مهينو ترس پوء توکي ٻڌائيندس. پوڙهي به هجي، آئي جو ڪم هن سان هئي، سياڻي هجي. پوڙهيء ڇا ڪيو جو هڪڙو ڌاڳو کڻي ان کي هڪڙي ڳنڍ ڏنائين. جڏهن ٻيو ڏينهن ٿيو، وري ٻي ڳنڍ ڏنائين. اهڙي طرح هر روز هڪڙي ڳنڍ ڏيندي. جڏهن مهينو پورو ٿيو، وڃي راڻي جو پاسو وتائين، راڻي اڄ رات مهينو پورو ٿي. هاڻي وري پڇجانس. رات ٿي، ڪڻڪ راڻي وري امير حمزي کي چيو ته هاڻي پنهنجو واعدو پورو ڪر، تنهنجو مهينو پورو ٿيو ٿي. امير حمزي سمجهيو ته هي آ زائفان جي ذات، ڳالهه ويندس وسري. پر سائين هيء به ائين ڄڻ ڪنهن پڪي ملي جي پڙهايل هئي، تنهن ڪري لاچار ٿي هن کي ٻڌائڻو پيو. هن کي چيائين منهنجو ساهه هن ترار ۾ آ. منهنجو ساهه هن ترار ۾ آ. اڃا صبح مس ٿيو ته ٻڍڙي وري اچي راڻي جو پاسو وتو. ڪڻڪ راڻي به هن کي سڄي ڳالهه ٻڌائي ته چئي ٿو ته منهنجو ساهه هن تلوار ۾ آ. ٻئي ڏينهن پوڙهي شهر گهمڻ جو بهانو ڪري وڃي ٻيڙي ٻاهر جيڪا بيهاريائين، انهي ملاحن سان پڪ ڪري آئي ته سڀاڻي فلاڻي جاء تان ٻيڙي ڪاهي تان ٻيڙي آڻي بيهارجو. ٻئي ڏينهن تي هن ڇا ڪيو جو ڪڻڪ راڻي کي چيائين، امان اچو ته تيل ميٽ ڪري نديء مان تڙ ڪري اچون. ڪڻڪ راڻي به هن سان رائل مائل ٿي ويئي. چيائين ته صحيح آ. ٻئي آيون نديء تي. نديء تي آيون ته هن ملاحن کي اشارو ڪيو. ملاحن کي اشارو ڪيائين با اهي جو آيا سو ڪڻڪ راڻي جي وجهندي ئي ڀاڪر کڻي هنن ٻيڙيء ۾ وڌو. ٻيڙيء ۾ وڌو ۽ ٻيڙي کي هڪلين اڳتي. اڃا ٿورو اڳتي هليا، پوڙهي کي امير حمزو ياد اچي ويو. هنن کي چيائين ته اتي بيهو. اتي بيهو. پاڻ موٽي آئي محل ۾. ڇا ڪيائين جو امير حمزي جي جيڪا تلوار هئي، تلوار هئي، ڪپهه جون ائين برڪيون، الائي ڪهڙي حساب ۾ برڪيون هجن ڪپهه جون، ائين ڍڳ هجي ڪمري ۾. ڇا ڪيائين جو اها تلوار کڻي ان جي هيٺان رکي، مٿان ان جي تيل هاري کڻي ڏنائينس باهه. باهه ڏئي پاڻ موٽي اچي ٻيڙي تي پهتي، ٻيڙو هاڪاري ٿيا پنهنجي ملڪ روانا. امير حمزو انهي مهل ڪو شڪار تي هجي، انهي پئي شڪار ڪيو. شڪار پئي ڪيائين، اوچتو هن جي ڪپڙن کي اچي باهه وتي. باهه وتو، هي ڳالهه سمجهي ويو. چڙهيو گهوڙي تي، انهي مهل ئي گهوڙي تي چڙهيو، محل ڏي موٽيو، پر جيس. معنيٰ جيستائين مهل پهچي هن جو جسم چڱو سڙي ويو. نيٺ هو بيهوش ٿي اچي پلنگ تي ڪريو. پلنگ تي ڪريو ڇو جو معنيٰ صفا ائين بيهوش ٿي ويو. کنو سڄو ڪارو ٿي ويو ان باهه ۾. تلوار جيڪا هئي اها سڄي ڪاري ٿي وئي باهه ۾. ڪڻڪراڻي کي گهلي وٺي آيا بادشاهه وٽ. بادشاهه ڏٺو ڏاڍو خوش ٿيو. پوڙهيء کي جيڪا ٻڍڙي هئي، جيڪا هن کي کڻي آئي، انهيء کي پوٽو هيو، انهيء جي پوٽي کي پنهنجي بادشاهه پنهنجي ڌيء جو سڱ به ڏنو، اڌ بادشاهي به ڏني. هاڻي ڪڻڪ راڻي سان شادي لاء سنڀريو. ڪڻڪ راڻي ڏٺو ته هاڻي ڇا ڪيان؟ ڪڻڪ راڻي هن کي چيو ته مون کي ڪجهه ٽائيم مهلت ڏي، مهلت ڏي، پوء جيئن تون چوندين. بادشاهه چيس، ٺيڪ آ، چي جو پوڙهي ٻڌايس ته مان هن جي مڙس کي به پورو ڪري آئي آهيان، ٻيو ڪير به هن جو ڪونه ايندو. بادشاهه ڇا ڪيو جو هن جي دل وٺڻ لاء نديء جي ڪپ تي هن لاء هڪڙو جدا محل ٺهرائي، انهي ۾ هيء رهندي. ڪڻڪ راڻي اتي ڪارا ڪپڙا پائي امير حمزي جي ارمان ۾ ويٺي هجي. بادشاهه هن کي محل ڏنو الڳ نديء جي ڪپر تي. هيڏانهن امير حمزي جا يار هڪڙي ڏينهن فجر جو اٿيا، ڏسن ته هر ڪنهن ڏٺو تير کي ته هنن جا تير ڪٽيا پيا آهن. جوانن جي دل ئي کاڄي وئي. ٻڪرار ڀڳو ميهار ڏي. ميهار اڳ ئي سنڀريو بيٺو، تير ڏٺوئين. ٻنهي رکيو پيرن تي زور، سڌو آيا لوهار وٽ. لوهار به حال احوال پڇي هنن سان ڪيو ٽيلڙو. هليا اڳتي ته اهو گاز وارو جيڪو همراهه هيو، گزن وارو، اهو به پنهنجي گز ڪمان سان تيار بيٺو. چارئي ڄڻا حال احوال ڏيندا، هڪليندا، اچي پهتا امير حمزي جي محل وٽ. ابا، اچن جو محل وٽ، ڏسن ته محل جي هيٺان ديو ستو پيو آهي. ديو ستو پيا تي کونگهري جو ٺڪاء لڳو پيل. ديو کي جاڳائڻ جي ڪين پر ديو سائين اٿي ئي ڪونه. سوچين ته هن کي جاڳائڻو به ضروري آ، جاڳائڻو به ضروري آ، هن کان سواء ته ڪم ٿيندو ڪونه. ڇا ڪين هيڏي هوڏي ڏٺن وڏا ڊنگهر کڻي آيا. ڊنگهر کڻي اچي هن جي مٿان رکين. ڊنگهر کڻي هن جي مٿان هن جي مٿان رکي ۽ ٺوڪي ڏنوس تيل. جڏهن باهه جو سيڪ دونهون هن کي ٿيو اون ڪري اٿي ويٺو. ڏاڍو ائين منهن خراب ڪري هنن کي چيائين، يار منهنجي اڃا اک مس لڳي هئي، توهان وري اچي مون کي جاڳايو آهي. هنن چيس، خدا خير ڪري، امير حمزي جو الائي ڪهڙو حال اٿئي. اسان کي جيڪي تير ڏنائين اهي تير ڪٽجي آيا. ديو ڇرڪ ڀري اٿيو. سڀئي آيا محل ۾، ڏسن ته امير حمزو سڄو سڙيو ڪارو ٿيو پيو آهي. ڏاڍو عجب لڳن. ڏسن ته ٻي ڪا به شيء سڙيل ڪانهي. اڙي جي ٻي شيء سڙي ناهي ته هي ڪيئن سڙيو؟ لوهار سياڻو هو، تنهن ڇا ڪيو جو ٽپڙ ڦولڻ شروع ڪئي. هيڏي هوڏي هوڏي ڏسي ته هر شيء جيڪا جٿي آ اتي پئي آ. پر ڏٺائين ته هڪڙي تلوار آ، اها تلوار سڙي پئي آ، ڪاري لڳي پئي آ. هي سمجهي ويو ته سڄي حرڪت ئي ان تلوار ۾ آ. تلوار کنئي، ٺڪريون کڻي اچي ويٺو ان کي. گسائڻ. ان سان صاف پيو ڪري ان جي ڪٽ. اڃا ان جو هڪڙو پاسو صاف ڪئين ته هيڏانهن ڏٺئين امير حمزي پاسو بدلايو. وري ٻيو پاسو صاف ڪئين ته امير حمزي پاسو بدلايو. پاسو بدلائي ڪلمو ڀري اٿي ويٺو. اٿڻ سان ئي هنن کان پڇيائين ته ڪڻڪ راڻي ڪٿي آ؟ هنن چيس اسان کي خبر ڪانهي، اسان به هي تنهنجي نشاني ڏسي هتي پهتا آهيون. امير حمزي کي پوڙهي ياد اچي وئي، سڄو معاملو سمجهي ويو. ديو کي چيائين يار ڪيئن به ڪري ڪڻڪ راڻي کي ڳول. ديو طوطو بڻجي ڪڻڪ راڻي کي ڳولڻ لاء اڏامي روانو ٿيو. طوطو، سوڀري ديو، هاڻي هن کان ڳالهه ڪهڙي لڪي، سو چئني ڪنڊن تي لامارا ئي چار ڏنائين، وڃي نيٺ راڻي کي ڳولي هٿ ڪئي. پري کان ئي راڻي کي چتائي ڏسي ويهي رهيو. راڻي کي ويٺو پيو ڏسي. ڪڻڪ راڻي طوطي کي ڏٺو ته معنيٰ طوطو رڳو مون کي ڏسي ٿو پيو. ڇا آهي انهي ۾ چڪر؟ هو رڳو مون کي ڏسي ٿو پيو. ائين ڪندي هن چيس ته جي منهنجو هين ته مون ڏانهن اچ. طوطو خوش ٿيندو ٽلندو ٽلندو هن وٽ آيو. جيڏي مهل هن وٽ آيو ته هاڻي ٻڌائينس ته مان امير حمزي مون کي موڪليو آهي، مان تنهنجي ڳولا ۾ آيو هئان. هن به سڄي ڳالهه ٻڌايس. نيٺ هاڻي پاڻ ۾ صلاح ڪيون. صلاح ڪري ۽ ڪڻڪ راڻي بادشاهه کي چيو ته مان شاديء جي لاء تيار آهيان. ٻئي ڏينهن تي هن بادشاهه کي ٻڌايو ته مان شاديء جي لاء تيار آهيان. بادشاهه ڏاڍو خوش ٿيو. رات جو شهر جون خوبصورت معتبر زالون ان ساڳي پوڙهي مڪيرڻ سان گڏ ڪڻڪ راڻي کي ميندي لائڻ آيون. جڏهن سڀ محل ۾ پهتيون ته ديو ڇا ڪيو جو اهو محل کڻي ديو تريء تي رکيو. جيئن جو تيئن اک ڇنڀ ۾ آڻي امير حمزي جي اڳيان حاضر ڪيو. امير حمزو ڪڻڪ راڻي جو ڏٺئين ملي ڏاڍو خوش ٿيو. ٻين کي دوستن جي حوالي ڪري ڇڏيائين. ديو عرض ڪيو ته ديو چيس ته سائين اها پوڙهي تون مون کي ڏي. جنهن سڄو کٽراڳ ڪيو آهي اها پوڙهي مون کي ڏي. امير حمزي اها پوڙهي ڏني ان کي جنهن کي منڍيء کان وٺي منڍيء کان وٺي ۽ ماري ڇڏيائين پوڙهيء کي. ديو ماري ڇڏيس. امير حمزي کي هاڻي خيال ٿيو چڱو ٽائيم ٿي ويو آهي ته هاڻي پنهنجي ملڪ وڃان. هاڻي پنهنجي ملڪ وڃان. يارن کي به ڏنئي موڪل، ادا هاڻي توهان کي به شابس، هاڻي توهان به پنهنجي پنهنجي ملڪ روانو ٿيو. يارن کي ڇڏي ۽ هن ديو کي چيو ته اسان کي هڪدم انهي کوهه تي پهچاء، جنهن ۾ اهو ديو رهي ٿو، جتي مان پنهنجي زال ڇڏي آيو. ديو جي اڳيان ڪهڙي دير، جهٽ پٽ ۾ آڻي اتي اچي ڇڏيائينس. امير حمزي ڏٺو، ڏسي ته ٻيلي ديو اڃا ستو پيو آهي. هن جي ڪنوار ويچاري اها اڃا ويڙهي سيڙهي هن جي پاسي ۾ ويٺي آهي. ڏاڍي غيرت آيس، پر ڪاوڙ پيو، هڪل ڪري اٿاريائينس. ديو امير حمزي کي ڏسي ڏڪي ويو. امير حمزي کيس چيو ته مان ڪڻڪ راڻي کي وٺي آيو آهيان، تنهنجو دشمن به ماري آيو آهيان، هاڻي مون کي پنهنجي ڪنوار ڏي. ديو چيس ته سائين تنهنجي ملڪ آ، وٺي وڃ، ڪڻڪ راڻي مون کي ڏي. ڪڻڪ راڻي مون کي ڏي. امير حمزي کي ڏاڍي خار آئي، ٺڪاء جو ترار ڪيائينس ته وڃي هن جي سسي پري پئي. ڪنوار کي اٿاريائين، ڪنوار کي وٺي ڪڻڪ راڻي سميت اچي خير سان پنهنجي گهر پهتو. هن جا ماء پيء ان جي غم ۾ روئي روئي ائين سمجهڻ نور ئي وڃائي ويٺا، انڌا ٿي ويا. انهن جو ٻڌو ته امير حمزو آيو آ، ته پهريون ته هنن کي اعتبار ئي نه پيو اچي. اعتبار ئي نه پيو اچي. پر جڏهن امير حمزي جو ڳالهائڻ ٻڌائون، آواز ٻڌائون، ڏاڍا خوش ٿيا. پوء ته هنن کي ڄڻ ٻٽيون خوشيون ٿي ويون ته هو پنهنجي زال ته وٺي آيو پر ڪڻڪ راڻي به وٺي آيو. ڪڻڪ راڻي به وٺي آيو. امير حمزي جي اچڻ جي خوشيء ۾ ملڪ ۾ خوشيون ٿي ويون. بادشاهه پوء پنهنجو پٽ جيڪو ننڍو امير حمزو هوس، ان کي پنهنجي جيئري ئي کڻي تخت تي ويهاريائين، ڇو جو هي ڇهن ئي ڀائرن کان توهان کي پهرين ٻڌائي آياسين ته عقل ۾ ۽ بهادريء ۾ وڌيڪ هيو. پوء بادشاهه پنهنجي جيئري ئي پنهنجي ان پٽ امير حمزي کي کڻي تخت تي ويهاريو. جهڙو ميلو انهن جو ٿيو، تهڙو شل جڳ جهان جو ٿئي.